سلام سلام كبرات تخاتل تداوي تي في مساكم زلخ حاوكم داويته اسكن لو معلت خا نزاب كامبالا حصيراتن غليلو غديفوا زلو ودي نعوز ملكت حيزه مصيلخو نكاتاتل حجي زلو معاد نغركم زحزن فصامه اب كامبالا اب 2025 ورح طري كل مثال صورح مخاني زغاطمه ازي زحزن فصامه ودم قالن كمرعايلهم كابزو وسنو غلوارح غيرم الله بمنقد محوراو ميديا السخاب ايرتان ايثيوبيا مسوصت السخاب اوروبا خويني تلاليوم ركبهم كله بسوشيال ميديا باكال يفالطني استوعل ركبهم كله بسوشيال ميديا باكال يفالطو كمرعايلهم سلازوسنو السخاب ايثيوبيا بكينيا بيلان يغاندا خمتات تغيرو مرعوم غلوارح ابي غاندا تصن كمرعاو سم كترفون كله ودون بايربورت غيرو نيغاندا ياتو ابي ايربورت خاغوان تقبلوا ابو من اديهم ناكلتيهم 4 سدرا بيت مالتهم كابيرترا ابا ودوم ابا غالوم كريو ايرتكيت تقوريصو امدلاوالو نيغاندا كمصو مرعخ حلفو قدم 3 معلتنا مرعس كاتو اللهم تبايلو ريد خوينه ايرتكيت مولو تخفيل زمرعاولو بوتا قالت حجا ويكا ادفانس كوفلس لزنبرو مقدين كازخفل قالش حد كفيلهم مغبز قرب سب تخفيل قال خفال موسيقانيا تتحيزو ادفانس تخفيلو كاميرامان زعجبا مخاين كالبلو زرزر نوح قال نودنا بير انت بترخيبهم ابي ايربورتنا يغاندا مالتي تتحيزم ابتسات نورو لغزا يخدو ودين صباح تسيو انا ايمرعني حسابي كير الخيب قال كتامنا يتخالت نتو قداي قاب عقمان لعل سلوزخونا نبزو حسابات نجيراتهم هو حقا انا خمر ايكم كون حسابي كير الخيب سلمتاي تبايلو ما كان بزح حساب مزدفو حانت زسدم ملسيب هدي سمعوا نزاقوا لا يفتخوان دقيقاتني كمتي بسوشيال ميديا زري ازنبركو كم يكونت كبل زسدمم زغرم صنصاي مسل ملسيب حجسا اغزابير كم زفطرا منالبات نعود دقيقات تكون تخل باكال مالتي مرقا زي مرقا انا تفطرو غداي اسغن بأمرو خمس دقائق تتردون الله قنصي با دقائق خمس مسلن نيريلو ممرعاو تطابلو كل سب انا دي تعرف ولا دين عينت غوا خمس قطمم بعابيا قداي انت عينت غوا خمس قطما كلنا نحسبوا نخل نغاري اتغنزب بحنس كغدفو تستفع قالوا قال تمرعو ايروبو خيد ابسو سنه معلتا دقيقات النيلو بمقداف قالينا قيحتينا قالينا خدراينا قالينا سلمتينا قالينا انا واحد قالينا حد سرتي بزحينا اذن يتفطروا قداي جنسب بابرو ويكا بتي اسو زمع بلو بتبايو بسرحو بخال انت تصلو سايم تسلن بتبا اغزابير زحابو قومتن حصراتن قومنا كن سب كبل زغرم نغري حجسي نايز ودي ذا تاريخ زي ادارغا كلاتنا سمعنا عندنا دقيقات نيلو غديفوا غدا بزحات سبات كاسايد نايتا قال كوينكم نتود تصرفوا غليهم حجي انا كن زود زخسلم يغبو بقى زسي غلا نغر كسلم يغبو مخنياتو اذا قال زي اب ماس ميديا طرحات فولتو جس ناي دغ بمخانو طرح كتمرعوا يا وسينا ناي سدرا دحان كن موصوينا نايزوم كلتا سبات نمصاي باكل يتفلطوني نسوم باكل يفلطان بتي اماس ميديا زفلطا بتي ابرؤسو قريصوا زخده باي زفلطا كابو استفلي ነገር ኮይና انت دا صني حتى قدني زي اي تصبخون انا نمنتاي دي خاب اونلاين اوردر غيركا تزازز كايو كابو زخف وي كابو زحمق امصي ملكا ملسو تبلو بلكع تزدل خايو سلازي يمصلكا اذا سبزخا انا اماس ميديا زفلط خاليا زي اخ اكاليا سلازس ايتدلين كبل مسالي قال اي ناي سدرا نجر سدراسي انا تزغر من نجر ناي دغن خمر عوا بقى خبت نعمتات افقاري ان زنبره فلاليوم
قالين بقى قداي فقردو قداي قالدو سب لبخو قداي قال زبلاي قد سومني قالهم بخمي نابرب حتشيط راح يمزح حسبه منيو انتوايو بخمي تلاليكم ابيت فالتو كي حتتو مرعى تباهيلهم تاخخيبهم متيم بتاز تاكبكم ما خاص لحيلكم تملسوا تباهيلهم طبق ممهار قلع عينت سدرا حاسيبهم من مخانو تباي بحرياتو تفلت يدي تباهيلو قالهم كهبو خمزلهم زمهر نغريزي دحر اتا قال أماس ميديا ندحر بتحت طرح كاميرا تسأل نوح خوينا ترى انت نيرا انتي كبل تتصبي وزود زي بتا انا زرا اخوا بايز خيد بقى نسام صلي كبل قدنتي انا زود ز بطعمي ادني بطعمي كم ز بقى بأمرو نسوني يسو نسو دقيقو قال نديم زبلو زلو اي دقيقن انا بفلاي زمنو يحز قبرو بدقه قال بطعمي يمزحقسني قلت بقلت يوم زاربو أبي الله إذا ماس ميديا زري أذنو بركو قال نسا إزدلي فيلترن قالن زبوزحو قال ملا بزح كيسي تزاربنا لينا نبسخن مسالا حبرن قال ملا انت قايرو قال خريات أني حند حرابت خالد أني حتى قدني هم يتتصبخون سلازي كل جيزي بأكالن زيت فلت أو بأكالن زيت فلت بماس ميديا فليت ايالكا امرعب قال ملت بصح حدقا يزبصحو كتفالت قالك ختنابب عليكا مجمرتا طبايكا كل ነገር بدحري خنا بحدار تبصح ابز حج غيزي كن فاشن كوين زلو ناي دغ طرح يكون امبر طباي بزي يقدس كمي غيرن يوص خبت زلو قوم ينز حسبا كم زخ يغاطم جغانو خان بلوم نحنا قوم خغاطم كلو سلاز خمسታት كغاطم كلو نتن ካልኦት መምሃር ኾነክን ይግባ بسم ناي دغ طرح ماس ميديا تصححيفكا معريش كوري سلازتبهالكا فقري مسرت مالت ايكونم تراخيبكا غيزي تحلف نسدراخا تلاليو كل ነገር دسيلوم عجيبوم ريومو غلخونالو بعلخا ود ابيلكا شعو شوركين كان سدرا نعو تطرانيفكم يلكا تمصوم امو وداتا كمزا زغاطمت تغاطم ويا غيدا اختزارب نيرو نوح قال صبغت قال وي زخونه ነገር እስከይ ትጽበ እዚ بفلتر ተሳኢለው ወይ بتحت ካሜራ ተሳልኩ ወይ እዚ ኻት ትክክለኛ ቁመተይን መልከዐይን ኢላስ ኢላኽ ትነግሮ ነይርዋ ኩረቴ ኣነስ ነው ሓይኮንኩን ኢላስ ክትዛረብ ነይርዋ وزردي وسي سنه لا ኣይ ገበረቶን ከምዝ ኣጋጢሙ ዝወድ ዛ ኣነ በቃ ብጣዕሚ ክስለም ይግብኦ ንኻልኦት ጽቡቕ መምሃሪ እዩ ኣጋጢሙ ዘሎ ካልኦት ካዘም بماس ميديا قال رئيكم كومتات قليلكم تخدو ابو مس بصحكم قال ነገር እንደሕር ጸኒሕኩም ስድራይ ተአከቡ ዓለም ሙሉ ይተአከብ ገለ ይተአከብ አነ ከምዚ ተጸበየንን ተመለሱ በታዝ መጻኹማ አቤት ፈልጦን ዘይን ገንዘበይና አይ ከቤት ፈልጦን በአካል አይ ፈልጦን ገለ ይፈልጦንስ ጓልኩም ከወስዳ ይخبለኩም ከለኹ حራይልኩም አውሽታ ዓድ ዘሎ ወይ ኣብ አፍሪካ ዘሎ እንተ ዘሓታ ግን መخلاእኩም ማንይርኩም ስለዚ አነ ኸአ ናይ ደገብ ሙኻነ መጠንሲ ከማርጽ ግዴታ ኢልካስ ሞራሎም ስብርብር አቢልካ ከማን ክትመልሶም ይግባ ከምዚ አይ ተጽብኹዋን ጓልኩም በቃ ጓልኩም ጠርኒፍኩም ለይዶ ክትከዱ ትብሎ ትውዳ ሶ ተነተዕላሊ ደቂቃትን ኢሉ ገዲፍዋ ገለ ስለዘስሐቀካ ይምበር ኣብቲ ናይ በሐቅ ላይፍ ተመጺኻ ከምቲ ዝተጸበኹዋ አይ ጸንሓትንን እንዴት ዘረባ የስ መሰሉ ይመሰሉ كم تستطبيتو عيد أنا حاطون بقى يقدفه تودا نساس كان غطس الماني خزل لغي مسحاد ودت رحانا نايت بلا أنت متي الله دحن تود أمه تود أنا تود بعد حمش ودات كنت حزاق تقول لكم مسر بعد حمش يوم دك سايكون كنت بلا كنزلوك انت دا نات كنت تبلو أوبشن كنت حزاق تقول لكم مسؤول انت حزي سريحو اتخالق كتصلحلو أبطقو مالتي تمتن السوم ريقا والد يسرعون نسخن كدا واي نوت حقي عن حجي كون قبلكن كلهم مستعادة دك ساكون كنزل مخمدين اوبشن كل جيزي اوبشن 1 اوبشن 2 اوبشن 3 اوبشن 4 إلكن كساعو أنك لا ألتن مالتي ننصر حبريتات تلاماري تقرينيا زربات اللامد تلزلا أنا خنا نصر لكم حدا أفكار راح يتحزا
مالتسي ريغا بدحريس قال إذا خمس تخوين الناس إذا لندو تبلي عينة ودس كتحز على الوقت ساب حمش تجلس كتحز لكي مسؤوم دك أسيب لكني جن تحزعت كوينهم تتصنعهم جلز عينة يتمخري دي تبالي حلي جل ملندي بحافش هذا كم زعينة كل جزء استوعب لن كم زعينة مخرز مخرب بالي إحنا زبلا جلا بزعبا باجراوند هي وطن حنك المتوينا بتموداته جن زم سبعة كل جزء وقت تبعتاي نحنت أفكاريت زلوا قوال كم حزا أمسيلو تسجع عيبل انت ده أهليه وين السبكة كم كرابي أخم حوامبر كم كالو خوينو يواسع انت ده أهليه ريجو يزت بزلمبر ما حزا أخون ويجلد سيلو ويكون زخونا جاج مستفاد أرم سفكاريا مستبقاسو نص عدلو خفتني ليو نسأل حق زبل إذا تأمنوا ده ما حزا يجلس بهالنجار كم زي الله جس بقى يقربون يتصنحوا قلع عدلات ترخيبو تازع حسبوا على ما مسهروا مشعو قد يفهم من يمزخلوا سلازي ما حزاي قليل كن كمان كتب زحيبل كنن أبكن دمبال كم أوبشن 4-5 تودات أفكرتي بقى مالتي تحوزات انتاي ديم نبرت ديم نصب قال يوتو مالهم حدارهم كقبري دولي قال ملا نعا عند حلو ديم تصنحوا 5-4 نحان تقال سنتاي لهم يمزحلوها حدا ما حزان تهلي وخمان سخات دراب ما حزا أخذكم كمان أيتبه جنجرفهم ما حمش تجلا دحركم متحسب نتدا أهلي بيزيك لبقى نسون دحر كيدون يزخ حزي إيز بالحساب برأس عن تدا أهلي بقى فقرز بهالنجرس يلن مالتي فقري أتم سبات عدلات كيرا أخا نسو تخيدون يزخ حزي كيبل كايز التحز بقى حدا نوع أمين كايز التحز حجي مسبل حديو مس منتايو حجي تزحزنا كنجر اسكا من يا زاخم زيلات معد زلا سكيل كان بتدحريتي هو تعمل سيل كاتري خيا انرينا دحن قدام يتفوتوا زخونه قال اي استفاد يسرح اساسا كل جزء مس حاد ودي حنن ايتبلا الا كنا لكم مالتي تخالق انتايو independence كتكون اخذ لكن نكم ودات كم زي تدليون كتر يوم لكن مالتي أو بقى فوكس كم زي تقرأ شالو نسخنسي بعد خنتون لايف كهلوت نخلالو حدا ودي independent زخونة قوانا نسيتي اسفوتو مالجي سرح كتسرح تقلال لكن جنزبنا بعد خنك تحزق تقلال لكن نسخن بيسي مقانكن كفلت تقلالو بيسي ندحر زي كوينكن سؤالكن بقى تحاسبون تبلون بقى مسوع 24 ساعات كدولالو كتصحفالو مساج ندحر حانتي جيزي سديد كنالو ندحر زي مليسوك 3-4 جيزي اي تسددالو مخنياتو ات مساج already يري ادلوخ ملسلكن سلا زي دليكن اي ملسلكن حق ايدو سلازي حانت مساج كتصحفات تتصحفكن حراي نسا حساب زملس سق بلاد سق شعور تاك انت كوني معرخ ندي نسخم valuable كم تكون كفلت مالي حنصاب مو اياني تكست سلا زي ملس كله يكون وتبعتاي فاليو خم زلك جلز فلت مساخ مجمرتا خجمر كله فاليو الله وايلي زحسب مراب تتجبريو نجارات يكونن زدهب قال اي قعي قسرت دك حفتا ازمادا زيت اكبلنا نصار يفتي حد سدلنا زلا سالساي كا حنت نجرك نجرك نزندك انستيو اذن كلن كنزيلن حاليت مسيلن زمعداخن بزعبا ود بقى قلتات ززارباخن تباغراوند هيوتن ملسيل كن حتتا كابا جمرا خابزيا انتا يا لايفا كميا اب حدار اللاديا ولا سنتايا تقبر زلا قلا رأيو تقلبيت كن كتريو يخن باغراوند هيوتا كالوت بزحات الواخم الزاربا نتن حدار زي قبرا نايش تقول عنتن لينجوتات نتن هفقر زي اللوا قنا بحجي بزح ادلات زتصبين دك انستيو بتعمين زقن آلن دميز ملن عينا مخنياتو تخطمت على زخلا تخر آيا على زخلا هيوت سلاز حالفتن حجي مزحالي ام كوينا سلازي بتعم سلاز قن آلكن كم حاليت مسيلن ينزمتا نود خمز قبورو ود خبر خمزي قبو قال ملا قال ينز نقراخن نسنجن دك انا بشقاقات ان داشو شاز حدراين نتصور السيمبل ادا سلازي بقى خومتات كمعداخن قالوا وي قال كمز بقى حالينا لكن فتينا خن قال يا لك علخي قال ملا يتبلا افكار زبال كي حاسكن سخت ارغايخن
بتنسن زنقراخن انتدأ خيدكن سلازي حدارن كم معراريا زي كألا حنت قوالسي نمنتاي تخوينا حنت حدا قول عولي داسا كيدا زلا هو تفعل عليهم زلو جلسي كساب مستير كساب زخونة تفولتو نجر كساب زي بلكا أب حدارا زي اللاب زعبا حدارك نجرك خلا نبع على خنتا خوينا دا إلك حتى تجبا قوم إلكن حتى يزجبا زبزحا بقى ود أيدلني لي جدي في أمبر أنا ودن تدليه يو قلين زدلين ودي يلن نمز حالة زي كوينو نمز أزدلين يلن سلازي متصاوتي تخونا نايدين متصاوتي تخونا حاليتي كونان مالتي بقى تكست تمليس كله قلم لا قلم قاقي زفتر حدا ود تكست تصحيف لكي كبرت قد حلو يلكن زي مليس كله بوغيري تقاق اندامت ازمت شعوت مدوال كوحدي تقلم لك وحدي مفل لايك متسي شعو خالي ود تحزي يخسخي مسوق اخومو موداتو كابتن ختنطري احلفكيو هيوتكي ودو ولا حنتي زغلو ነገር يبلو نسخغن كمز بصرغيا مسيلو مانيرم نيشتي استقعاتت غدغاد تن مخاين مجمر تارغي صنا اي حلفا نيرن እንዳገፍحت ክትገፍح خلاغن بتغون تطوين كحلفا جميرن بزعبا ناي صرغيا مخعاتن ناي مكينا ناي كونت انتا غداي كوم مسكونكي بغون خزحلف امبر رغيت كزحلف اي كركبني سوتنابت مبالسي ولا بتي أكلات كنت عينت مفل لا يمتصالوس جمتو بعلخن كل خط قبرو تدليا نجار كمان مس حدا ودي يحشب كنعهن بقى نسو تخيد ودي يمتصي يبلك متصي عباي قال جن تايزبال كبلي يدلني حجه انا زبللا امبر قال زبللا ايتركبني اغلز بحالال قوم يخطكوني نايز حلف سئيل كان داوتو بولو قال سوست إلكن مسافك أريخن تخبابيركن تكست تتصحيف وتملسلو تتصحيف كله خاي ملسلك قال قوم أخونا اللوت لايفكن تقند أمودا تخبلا زدلي أستوعل على منين كمي عينة حدار اللون حقو سيوات اللون دو تنكم إلى النعخن زمع داخن زياد رح بوينت حزا حانتم تشمس حدار زلا مامو حدار زلوا حقو سيوات زلوا قال كوم اختبل سمعنا ينفلتن كمز تغيرو خمز غبري كمز قالمله بقى مصيلن حدا خلتي انزاربا نسن كاسب اي كخ تخبرو خم زلكا تخبابير كخ تكيد كم زل ازرارب ان كمان لوزب هدو زن مصين ودي قالمله قال زبلاخن حجي از حاونا خمصي خلو بخلو بتعمي بزعبا كبرت محلا وي قالمله قالسي ندعي توم بفلاي بعد ما قرب عبيلكم زلهم معرخ نديت ما ساسولو لكم قال ذا فيديوس لعلت زوصو قالات ابغوت يزريو انا نايز سباي مالتي معرخ ندي ام مسسال وديقكم عليكم بزعبه خبر زملكت جلس زحزني دك تبعتهم حنت نغرينا ندلي نسخه تحممنا زي يبلو خنا لو دك انستي صنيكم سمعني كبرت سبعي كم سبعي كتخبرانا ازي اطرحنا خباخن ندلي اي بلنان كوم زبل يلا دعي ابتخباب زبل انت دهالي اي بلنان بدلا لاي كوينو دي فقر مالت كمزي بلو لو مخمي مسلكن كمزي ابا غبرا بجخ اندابلكا كبرتو ود تبعتاي بعل يزحلو دك انستي حواتي كمزي اتتخبراناس انتي من مسلكن قال اندابلكا زمص كبرت يلا كبرتك بعل خايخه تحلو حجسي ابز معرباو عالم ويابز اوروبا امريكا كندا زلخم قال بقى انا خمي كوين يرداني زحداريس نزعمت زي انت حليفه كمان بقى زوم دقيس عينهم دار اخص زعمت زي اتودي اياس املاختاي زي هبن زي بلو مالت تزقصل عمت كان ريق بقى املاخ يفلط اندابلو بقى خمس اندابلو زنبرو زلو خوين سمعن هنا تخبت زراربا خبت قال تاريخه بتحميهم زمساسلو بتشخن كمي مسلكن انت كمي مسلكن قديت اخ تخبرك على زي تخبرك تخوينا كتفالالط راح يزلكا نسيت مفتحي اي نو يفلط اي حجي اب غزاهم بقى نغوت تسيخم بسلام طرح يوصا زخونه ነገር كي تجمرت زخونه خيبلتني
بقى زخنا نام نجر زوسد نجر كي تزارب ناس بسلام تزوت ساعة أملاقين دابلكم تشعريركم تسيقم ناب سرحكم تخد سوات الله هيوت دي غبال انت حين هيوتيكم تحلفوا ذلهم سو مفل لاي وي جلس تزعبي مفتحي تزعبي سلازس أخبرانا بجخن كم زجبرا قال ندابل كاز خيد نجر يلا نيبلا أنا بقى عدنا زنبرسي 300 سوسان زيركنا هجيت حوسوس سيلادنا لامو اتليس 100 ملسا بالكم 180 سيركل تجركنا نحن هدما ذا خبرت زيازا حمامنا تجركنا لنا كم تزقبا اوف فينا حنا كنا خنا كنسي ولا حدا شجره يكلونا نيوللو بحالف سمون ندق انستي زطقمن انتاينا تزارينا نصنع عين اسكينا نحن بقليلو اوبن بوكنا اولخنا لو دك تبعات يوم مالتي سلازي فور اكزامبل يلو بوليس لزخونه كم بوليس النتي خاطر خبره دامبر ار ان مو يغادرن اتناتي كبري انا خبره كات خويناسي ار ان اي تبلوني ترى كم بوليس النتي تخبره سلازي ذا سيم ثينج انا دما كم سبعي كم سبوت كتخبرانا انت جميركن مزور حسكنا علخني زياتا مستيرنا يبلخنا لومو دكنسي تايت بلا بزعوا زي انا قلت تواصا كنديا تقبرات خلاك نفتح انت خوينا زيا زعبا زي اخن سمع دلينا لنا نو كم زياس بقت يا وتواصيا نقبرعنا تبلا دحكمك من كان كتوعاتي والنزا نغ زي تسمع معلا انت لهم لو مشت كنزراربنا انتاي لو مشت نزرارب حج زي نزرارب تاي زقواصر لنا تراخيبنا خلنا حج كابت زرارب مستوعللو مالتسي ولا ذا فيديو ملسيلكم تريخما بطعمي ختحزن بطعم اكم ز درجه وردت من اسي ويغلا بطعمي ختحزن كمزي يبلو مو انتي تحسبا كمزي عينا ندلي يبلو ناي نبسكم وكيلكم تزاربوا حنت نغر كنغركم اتوم مره كمزي اندا غبركم تحيسكم ما زلكم نتافقركم ويغلا وي بطعم تسكف بقى كمزي اتزغبر الناس كمزي ادو حشت تبلو نبسكم وكيلكم تزاربوا معاتا لو انستو سات ابيلو حيزو هيوتو مريحو زخيد تخبرك ان خمي مسلك قال زي بالبوزح حسابالو سو تزاربوا كلكمس ان جنرال ناي دك تبعتي وكلت خوينكم هاي تزاربوا كمزي يبلو لو مو انتي مسلكن بجخن تا مزور حيسكنا علخن تا خبرتسي تاع عدنا زنبرت ندحريت قلبيتكنا قال كوم الكاز مت خبرت يلا هو حقكم دحان قرب كنفكو سلكم ينا دحان كاب 300 وسان دي زبلو نيرنا 100 غلنط ويا اغلا بقى دحان بقى حلنا غيرنا نابسو ساسب عسكن طويا اينا قال خم خبلكم ليكم تصبي زلو كبرتك بعلى خايخه تحلو بيناي ملكه تحلو انتي زفت ولا سبيتخا ايدنو جن كبرتك بعلى خايخه تحلو تبعتي لمين كازمت خبرت يلا كم زغبرا بجخن كم زغبرا اندابل كازمت خبرت يلا انا سي انتي بخمي عينيكم تريون بقى انتيو قلبك عندي انس اي تحزالي دك انستيو انتنا بايز مصا ولا بز تيك توك دي ولا بز ماس ميديا قلمله تنزريين مالتي فيديو تات سرحو قله اندي بزح صبقنا يا والد سلازي مصن خم بعل زيا قال سلازي مصن دين قلسي انتي خبك اخد مساسل قال نزي اسمو قطبنا بافاتي خلا حجسي كندزن دابلع خيا زخولي ساته زلاس ناي سومن مغبي نعي كندزن دابلعت ابغز اخو فيلا اندا نبرت قال بزي شدش عينت اطرطر زبل كبدوس ازل حط يبل خفم في نكامعات كوينسي بزعبه خم نزي انقل دي خاب زعبه كبرت قال مله قال تزارب بجخنا خبرانا قال كل ነገር እንዳገበርክ አላ كزيل كبل اخي تحنقنا على الزبي اقرقر يزبلنا انا زين تحيا
بقى أنا السندعي قال دم بزح ويش كوريا غير خلي خلندي حرق ايدلني حماق كيزارب قال كم زتات يزمت انت فيديو تاتن كوني لديز تشايناو حرق ان دلي ولا انتي قال ابز تيك توك زمت انعي كم زبق اقسرت رط ندابلا قال ملئين زمت ان سو حلف يلكان اي قال اتسبات كتر خلخ بك اخم ملأخ وي قال بك ادك انستيخم تكبرانا بجاخن تخبرت دو قال ملخ تبلو خير خلخ ملي سودا ما يفلح تحين كلا بزقنا دحان أبقى تصالب خالي فيديو خن راخبينا صاب شعوقن سسناي